عن الجالية الكردية. أهلا وسهلا بالسيد مصطفى سليم. السيد قنصل عام الجمهورية مصر العربية السيد محمود سيدان، أيتها الأخوات، أولا أشكر اللجنة المنظمة في هذه الحفلة لإضافة لهذه الحفلة لإلقاء كلمة صغيرة. التهاني للأخ والأستاذ أنطوني ولدي على نشر كتابه الجديد باسم ميثاق الشيطان. ودارین خوشویست بارباش هم هیرو برنامه که دنجی پیشکش دکنه یا 11 منگ دو سال 1993 ده برنامه او روز دا امی هم گوتنین هنرمند. کردی رادیو 2000 اف ام دنگو باز. ایوار باش گهدارن خوشویست. کردستان حکومت کردی کشتنا برای ستوت کامران استرالی و برینکرنا دو کسان یا کبری دمکه کرستوی حکومت عراق و گوت او هر دو کسان او هر دو کسین چکدار جهیلا صدام حسین ده هاتبون مردن. سعود بارزانی گوت 28 کس دن یعنی دلیین وان ده تفاندنا کامیونان لوریان ده هبون رویان و چون کرکوکه. مام جلال طالبانی و برێز مەسعود بارزانی چاوپێکەوتنەکە لەگەل رادیۆ بی بی سی گوتن وێ di rojên pêş de guhertine di nav wezareta Kurdî de werin cih û gotin ew guhertinana ji bo avakirdinî Kurdistan di warê çandî û ekonomî de ye. وەزیرانی دەرەوەی سووریا و تورکیا و ئێران لە شام کۆبوونەوەیەکیان کردو دوێنێ لەسەر باری ئێستای کوردستانی عێراق و وەزیری دەرەوەی سووریا فاروق شەرع دەڵێکەوە هەموو دژی پارچەبوونی ئەرزی عێراقین و مەترسی ئەوەیان لێ نیشتووە کە دەوڵەتێکی کوردی دروست ببێت لە عێراق و کوردەکانی وڵاتەکانی تریش لە داهاتوودا داوای سەربەخۆیی دەکەن. گەلۆ چاوە مرۆڤ دکانە دژوان بسەکن.